Assalamu alaikum, bonjour les amis, bonjour aux abonnés, bonjour aux personnes de passage qui regardent cette petite vidéo. جيت ندير الفيديو هذه الخوتي اليوم نهضروا على un sujet très délicat pour les Algériens. الا هو les nouveaux berbéristes هذوما تاع الجيل الجديد. D'accord, الجيل الجديد هذوما qui sont devenus carrément une menace لبلادنا. كاين واحد l'abonné, on avait des échanges, il y avait des échanges cordiaux بيني وبينو, كنا نهضروا, on parlait de tout et n'importe quoi dans le respect mutuel. Moi, au fur et à mesure, dès que je mettais par exemple le Maghreb arabe, je mettais le monde arabo-musulman, des choses comme ça, il va être aussitôt un message. Et ne dis pas ça, pas de monde arabo-musulman, ne dis pas maintenant, on est tous berbères, l'Algérie est berbère, le Jazair Amazighiya, l'arabisation, l'arabophonie ou l'arabisme, le monde arabo-musulman, mais existait chez le Jazair. Donc, d'ailleurs, au fur et à mesure, au début, je ne faisais pas trop attention. Je me suis dit, c'est ces principes, mais allez, d'un moment donné, il a commencé à s'attaquer. Il a commencé à s'attaquer à tous les commentaires des abonnés sur la chaîne. C'est-à-dire, il a fait cavalier seul, où là, dès qu'il y avait un commentaire, il mettait un sous-commentaire. Oui, l'abonné tout seul dans son retranchement, il troll aller. À un moment donné, je l'ai bloqué carrément, l'abonné. Et il a fait une vidéo derrière, c'est toujours le même, un dos différent. Il a beaucoup de profils. Il avait beaucoup de profils. Donc je l'ai bloqué récemment, je pense qu'il a fait une vidéo. C'est sûr. Il donne une vidéo où il me répond. Il me répond. La vidéo je vous invite pas à la regarder parce que interdit moins de 18 ans. Donc où il insulte tout le monde, il y a le Mac avec K et le Mac avec C. Tu stigmatises et tu te focalises. Et vous les Algériens en général, vous vous focalisez. راكم دققوا على الماك تاع القبائل وما راكمش تهضروا على الماك MAC تاع الشاوية. Tout simplement وعلاه. Parce que le mouvement séparatiste نتاع الماك, المشكل نتاع الماك, ce n'est pas l'identité, c'est pas un mouvement identitaire, un mouvement qui met comme opposant, qui fait de l'opposition constructif et qui réclame plus de choses à une identité ou à une entité donnée. Le MAC, il est séparatiste. C'est-à-dire, Habidir Bled, Derou un pseudo-gouvernement ou Derou un passeport récemment. En sachant que le passeport ADEC, il est caduc et obsolète. Mais je connais un passeport réellement, qui me un véritable passeport, لازم تكون داخل في منظمة دولية ودول كبرى معترفه به كيتو باش لو باسبور هذاك تكون عنده اون فاليديتي. قلت لكم حاشاكم نخدركم في واحد بوبليكاسيون في اوروبا وفي الولايات المتحده والبلدان المتقدمه عندهم دي باسبور بور انيمو دوميستيك وعندهم ميم دي باسبور بور لي انيمو دو فيرم حاشاكم باش ينقلوهم ويبيعوهم. دونك ميم الحيوانات عندهم باسبور. كاين بعض البلدان ميم كيما يقول لكم الخردة ميم كيفاش نقول لكم ميم هذيك الفئة من الناس اللي عندهم لو درابو ملتي كولور عندهم باسبور تاعهم, داروا ميم باسبور تاع لي غي في بعض البلدان. داكور, دونك هذه اون هيستوار دو باسبور دو غوفرنمون بسودو غوفرنمون حوايج من هذا القبيل صار لها كيما لو موفمون كيما يقول لكم هذوك تاع لي par rapport à la Turquie مثلا نتاع لي كيفاش عيطوا لهم تاع لي زارمينيان مثلا لي موفمون سيباراتيست ارمينيان اللي كانوا واحد الوقت ومنا مثلا كيما لو موفمون تاع لي كورد في الترك. C'est un gouvernement fantoche qui existe dans la tête, qui a profité de la guerre en Irak ومنا باش تأسس. Mais en réalité ما كاش بلدان معترفين به, il y a que quelques entités qui ont pour objectif et pour projet de détruire le monde arabo-musulman. Les معترفون بهم وعلى بالكم شكون بلا ما ندخلوا في الديتاي. Ça marche خوتي. Donc الانسان هذا راني ديجا طولت في الانترودكسيون. الانسان هذايا قال لي ما كاش العرب في الجزائر.
ايوا نلحقنا المسقي. كيفاش ما كاش العرب في الجزائر؟ الجزائر تو الموند اي داكور، تو الموند اي داكور. هذه يعني تاريخيا، التاريخ ما نقدروش نفالسيفيوه ولا نحولوه ا نوتر غيز. في التاريخ ما تقدرش، خلاص يلي لا، سورتو التاريخ القديم. الجزائر معترف بها من قديم الزمان. سي اون تير بيربر. هذه يعني نقطة ما كاش يعني ما نتخلفوش منها، ما نقدروش نتخلفوا فيها. اون تير بيربر. الجزائر بربرية كيما تونس، كيما ليبيا، كيما المروك، كيما لي زيل كاناري اي اون بارتي دو ليجيبت من العصور القديمة، c'est-à-dire depuis très longtemps. La population ou les ethnies اللي ساكنين فيها c'est des ethnies berbères malgré leurs différences. ça marche نتفاهموا. كاين الشلح مثلا في المروك، كاين تاع مصر نسيتهم، في ليبيا نسيت كيفاش عيطوا لهم، جو مابيل بلو. احنا عندنا في الجزائر عندنا الشاويه، عندنا المزاب، عندنا التوارق، عندنا القبائل، عندنا الشناوه مثلا، الشنوه ماشي الشناوه، احنا نعيطوا لهم الشناوه من الشنوه في شرشال. المهم c'est-à-dire il y a différentes ethnies. الجزائر من قديم الزمان بربريه. العرب جاو كي نقولوا العرب on parle c'est aussi une aberration parce que العرب كي جابوا الفتوحات الاسلاميه للمغرب العربي، جو ريبيت المغرب العربي، ما جاوش وحدهم، يافي با كو دو عرب، ما كانش كاين غير العرب بالداخل، معاهم داخل فرس كالكو بيرس من الفتوحات من جهه اسيا، معاهم مغول وتتار اللي زون كريي لا تركي من بعد، معاهم كيما يقول لكم روم اللي دخلوا في الاسلام، معاهم ان بتي بو دو تو، يافي ان بتي بو دو تو. بس حنا نقولوا العرب باسكو علاه لوغ لونغ اوفيسيال اي لوغ لونغ يعني كولتوريل ولا لونغ اللي استعملوها كوم فيكتور، يعني اللي كانت لو فيكتور دو لور كولتور اي دو لور تراديسيون اللي جابوها مع الدين الاسلامي هي اللغه العربيه. دوك نقولوا العرب مون فيريتي ما يافي با كو العرب، يافي ان بتي بو دو تو. جاو لعندنا شمال افريقيا، داكور. كاين ناس يقول لك سي فتوحات هادوك باش يقمعوا الناس وبور ليكسبانسيونيزم، افكتيفمون، بصح فو سو روميتر دون لو كونتكست هيستوريك تاع هذاك الوقت. على بالكم هذاك الوقت يافي با لي رادار، يافي با لي ساتيليت، يافي با هاد لي زوتي كي تو بيرميت دو سورفيي تي فرونتيير. الحل الوحيد للدول الكبرى في هذاك الوقت شنو هي؟ سي دافونسي دو روبوسي لور فرونتيير او بلو لوان دو لا كابيتال، au plus loin de la capitale. C'est-à-dire كانت الخلافة obligée تتوسع باش تيفيتي une invasion éventuelle. c'est-à-dire قد ما بعت على العاصمة نتاع الخلافة تاعك ولا ميم البلدان الآخرين، ميم الأوروبيين فازي لو ميم برانسيب. قد ما tu évites une invasion. C'est-à-dire نهار اللي يدخلوا عليك جنس يدخل عليك تفيق له à 1000, 2000, 3000 km. Déjà tu as le temps de te préparer et de préparer une riposte. Ça marche خاوتنا. Donc par effet de logique في هذاك الوقت les Européens ont commencé à se préparer باش يهجموا على المسلمين هذوما وهاد الحضارة الإسلامية الجديدة. Les Asiatiques de l'autre côté ont commencé à se fédérer باش يهجموا على المسلمين. قال لك يا une menace راهي جاية، دولة جديدة قوية، جايبين دين، جايبين ثقافة جديدة. Ils sont en train d'avancer. Donc les Européens ont commencé à se préparer. La preuve, كما يقول لكم ما تنساوش les croisades. كاع الممالك الأوروبية اتحدت ضد